هڪڙي شڪايت رهي، دوستن ڳالهه ڪئي ته اها نئين شاعري آهي ڪونه. واقعي اها ڳالهه صحيح آهي. واقعي اها ڳالهه صحيح آهي پر اڄ هڪڙو تڪڙ تڪڙ ۾ ايندي ايندي هڪڙو غزل ٿورو لکيو اٿم ان جون ٻه ٽي مصراعون جيڪي آهن سي جيڪي آهن سي جيڪي آهن سي توهان کي ٻڌايان ٿو. سائين فضل الله فدا چيو ته هن کي شاعري ياد هوندي آهي واقعي اها ڳالهه ائين هوندي آهي پني تي ڪڏهن مون کي پڙهڻ ايندو ڪونهي پڙهڻ ۾ ڀلبو به آهيان پر هينئر ڇا تازو لکيل آهي ان ڪري اڄوڪو ته ڪيئن ٿا پڙهون. مطلب ته اوهان ساڻ ڳالهيون ٺلهيون ڪيتريون ٿيون اوهان ساڻ ڳالهيون ٺلهيون ڪيتريون ٿيون اوهان نه سليون اڻ سليون ڪيتريون ٿيون. اوهان جي گلي ۾ گهڻن گهر اڏيا پي اوهان جي گلي ۾ گهڻن گهر اڏيا پي انهي هڪ گلي مان گليون ڪيتريون ٿيون اوهان ساڻ ڳالهيون ٺلهيون ڪيتريون ٿيون اسان وٽ پيئڻ جو پاڻي ناهي اسان وٽ ته پيئڻ جو پاڻي ناهي ٻين جون ٻنيون ڏس ڀليون ڪيتريون ٿيون اوهان ساڻ ڳالهيون ٺلهيون ڪيتريون ٿيون ڏٺم ڏٺم ڌرتتي ۽ ڌرتي ڌڃاڻيون ڏٺم ڌرتتي ۽ ڌرتي ڌڃاڻيون اهي در آهن دربدر دادليون ڪيتريون ٿيون اوهان ساڻ ڳالهيون ٺلهيون ڪيتريون ٿيون هي تازو آهي غزل پنج ڇهه مصراعون پڙهڻ تائين ٻه ٽي ٻڌايون ته هاڻي ان بنيادي شين کي وٺڻو پوندو ايجوڪيشن کي جيئن پنهنجو پهريون سيڪشن هو ايجوڪيشن تعليم ٻيو ادب ۽ علم اهي توهان جي توهان جي بقا جون آهن، جيڪڏهن توهان جي تهذيب ختم ٿي وئي، ٻولي ختم ٿي وئي، توهان جون نسلون زنده رهجي ويون ته پوء توهان پنهنجي ماضي کان ڪٽجي ويندؤ. ڪيترائي ماڻهو اسان جا يورپ ۾ ويا، اتي شاديون ڪيائون، گم ٿي ويا، انهن تهذيبن جو حصو ٿي ويا، اهي اڄ اسان جا ناهن رهيا. ڪيترائي غير سنڌي ماڻهو هتي آيا، توهان جي تهذيب جو حصو ٿي ويا، توهان ۾ گم ٿي ويا، اهي پنهنجي ماضي کان ڪٽجي ويا. جيئن بلوچ ڪميونٽي واديء بلوچ کان نڪتي، اڄ اها پنهنجي ڌرتي کان ڪٽجي وئي آهي، اڄ توهان جو حصو ٿي وئي آهي. ته اهي واقعا ٿيندا رهندا. هاڻي توهان کي هڪڙو اهو شعر ٻڌائيندس جيڪو دوستن جي مان ٽڪرا ٽڪرا پڙهيا هئا ۽ سڀ کان وڌيڪ جيڪو سنڌ ۾ ٻڌو ويو ۽ جنهن جي هڪڙي سٽ اڄ ان مٿي لکي وئي آهي، وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجان چرن چنڊ کي چمي ڏئي ڇڏي آ. جيڪڏهن انهي جي اجازت ڏيندو جي ڪو ٻيو چئو ته ٻيو. ته وفائن جي بنجر بدن تي سدائين وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ اها ئي اوهان جي نوازش رهي آ زمانو ته زخمن کي گلزار چئي ٿو اها ئي ستمگر جي سازش رهي آ اها ئي اوهان جي نوازش رهي آ نه بادل ترسيا نه ڪي ڦول برسيا گهٽائون هميشه گريزان رهن ٿيون. اسان جي بدن جي زخم کي ڇهي ويون هوائون هميشه پريشان رهن ٿيون. اسان جو مقدر اها ٿر جي واري، جا هر پل اڃاري، جا هر پل ڏکياري، وڏي آسمان جا اڏامي رهي آهي، کامي رهي آ، وڪامي رهي آ. اسان جو مقدر ڪنهن جوڳي جي بگري ۽ بگري به اڀري، جمان پيار جي پنجڪڻي ڇڻي وئي، هوا تيز آئي کڻي وئي. اسان جي نصيبن جا ٽوپا ئي اڏڙيل اسان جي نصيبن جا ٽوپا ئي اڏڙيل اسان جي ته پيرن ۾ زنجير وچڙيل خزائن جي موسم جا نگري سان ناتا صدن کان ائين ئي سلهاڙيا اچن پيا اسان ڏانهن ته قاتل ولاڙيا اچن پيا اها سنڌ ساڳي اهو سور ساڳي اهو دست قاتل ۽ منصور ساڳي اهو رند ساڳي اهو پنڌ ساڳي اهو ڪات ساڳي اهو ڪنڌ ساڳي زمانا اسان سان اهو انڌ ساڳي جڏهن ڪنهن به ڌرتي مٿي دانهن ڪئي آ اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ عشاقن جي محفل مان ان پل اٿياسين اسين طوق زنجير پائي به رقصان رهياسين حسن جي هڳائن نه روڪيو اسان کي انهن جي ادائن نه روڪيو اسان کي ڪڍيو بي وفا جو بدن ڀانڪرن مان ڪنهن ڪومل جي ٻانهن نه روڪيو اسان کي لڙياسين ته لشڪر سان لڙندا رهياسين لڙياسين ته لشڪر سان لڙندا رهياسين مئاسين ته پنهنجي مٽي سان ملياسين نه ڏيهان ڏلياسين نه راڄان رلياسين لهو مان جڏهن لال ٿي ويو بدن آ اسان خون پنهنجي جو پاتو ڪفن آ اسان کان پڇين ٿو اڙي او زمانا اسان جي محبت، اسان جي عبادت، اسان جي رياضت، اسان جي شناخت ته ٻڌ جي ٻڌي تون سگهين ٿو. سڄي سنڌ سجدي جي لائق رهي آ. وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجان، چرين چنڊ کي اڄ چمي ڏئي ڇڏي آ، چرين چنڊ کي اڄ چمي ڏئي ڇڏي آ. آء انتهائي شڪر گذار آهيان سنڌي ادبي سنگت وارن جو ۽ مهراڻ ايجوڪيشن اينڊ هيلٿ وارن جو ۽ ان دوستن جي محنت سان اڄوڪو پروگرام جيڪو ۽ جيڪي دوست جيڪي آيا آهن ان جو ان جو انتهائي شڪر گذار آهيان پري پري کان پنڌ ڪري آيا آهن ۽ وري هينئر جيڪو رات اونداهي ۾ هتان سفر ڪرڻا پوندن. مهربانيون. يقيني طور تي هڪڙي شيء ڪليئر آهي ته جيڪڏهن توهان جي صحيح انويسٽ آهي ته سماج توهان کي هڪڙي نه هڪڙي ڏينهن موٽ ڏيندو. جيئن جيتري به منهنجي پورهيو هو ان جي هيء موٽ آهي جو توهان هت ڪهي آيا آهيو ۽ پنهنجو ٽائيم جيڪو آهي جيڪو ڏنو آهي. مهربانيون. Thank you.